زیرو سائگا، گر کوپا جتو، ہمبی دپا، ہمبی دپا۔ آمین بیا، آمین بیا، آمین بیا، آمین بیا۔ بہرے بیا مدر درائیں میتگا، چاگا لگ رہے تالانی تہا۔ بہرے بیا مدر درائیں میتگا، چاگا لگ رہے تالانی تہا۔ ہلے پادانا چلگے، گونی ڈلگے، رجما گوالا گو، ہولمب مالتا، ہولمب مالتا۔ آمین بیا، آمین بیا، آمین بیا، آمین بیا۔ پاتا ما پپک چپ شاد ما کتا، صحبت بیا کنے، کشتی بیا گرے۔ پاتا ما پپک چپ شاد ما کتا، صحبت بیا کنے، کشتی بیا گرے۔ اللہ نادی کو سپت ہوری جنے، مہرے میتگا زندے کلگا، زندے کلگا۔ آمین بیا، آمین بیا، آمین بیا، آمین بیا۔ کار ما چتا، شمبو نا چتا، بروار ہت کگاں، ڈل دے من تگا، اللہ گومی شو بزگنا، مچ رنگے پدا، بے نا پوگتاں۔ آمین بیا، آمین بیا، آمین بیا، آمین بیا، آمین بیا۔ بلے اماں توارے، منی سبارگی آرتا، پیداکا، پیداکا۔ تو، تو گرمی اندرا، یہ حالی مردم دل نکتی۔ ابا، انی ہمدایا، اور کو چارانی بارے۔ ابا، او ابا، بیا، بیا، ماتا سبارگ آرتا، بیا۔ ما تو مرچی سبارگ مالا آرتا ہے رے۔ مالی کجا کو دیگا؟ ورگ تو وہد شر رے۔ بے وہد ورگا مردم نادراہ بی۔ من دگہ تئی نشکو توار کن۔ اوہو۔ اے وہدی نوں مچانی سرا سر کپگ ءِ ٹیم بے۔ ابا! کجا مچ سرائیں؟ ابا! او ابا، ابا تو کجا ئے؟ من جو مچ سرا، مچ سرا۔ اما سبارگ آرتا، سبارگ بتا سردی مارا شدا کو، تو سبارگ ٹیم مچ سرا ئے۔ چی من تو؟ تو درا شہر سرا زرت نے با۔ ما شہر سرا زرت کہ ماتا سبارگ آرتا، سبارگ بتا سردی۔ اشتا مکان چند دمان ایر کن، شی۔ ایر تو اشتا مکان مارا شدا کو، پتہ دے۔ جی۔ من تو تئی ماتا ترا سک دوست بی۔ عباس تو، ہنچو۔ ہر رو تئی ماتا سبارگ زہرا آورتا۔ مرچی کہ تو گوما گونے گوں، دنگا زہر کجے، دنگا ساہگ نہ لیٹتا، تئی ماتا سبارگ آورتا۔ انا ابا تو مسکرا کنے۔ ما ماتا سفر دوست بے، بلے مئے ماس داں، مئے درستانی ہست و نیست توئے۔ پدا برو لوگا۔ اما ابا نزاناں منا شدا کت۔ باتاور مت سبارگ چی آورتا؟ کم کی شیر بیاورتے۔ دیرے نہ وارتا دل لوٹی۔ اے پرواہ نہ، الحمدللہ، ہرچی خدا ادا درست ہے۔ منی پیماز دے۔ بزین دے۔ شر ہے۔ مرچی عمل وانگا شتا؟ اے عمل ہر رو چھٹی ہیں۔ یہ دے چوکا من گندا ہر رو وانگا روگایا۔ ادا بلکہ چھٹی ہے دے۔ عمل چھٹی بے ختم نہ با۔ 6 سال بی، ہشتمی جماعت نشتو۔ دیما نہ رو۔ پتہ پشتا مکپاں۔ من چوک نہ، مائی پد نہ، مائی دشمن وانا۔ او کم اگلیں جنین، اگاں چار آپ وانی، پہ وت شر بی۔ ہمائی دردا وراں۔ حمل ہم سروگان کہ، چتو دل دیا پہ وانگ واسطہ۔ حمل دشتر ماہو ہم وانگا ہیں۔ اگاں حمل حال ای بیت، منا نہ لگی اگاں ای جاہل اسیر بکن۔ ہو، من تو شما یہ گپ کدی اللہ۔ من تو پیمت کاری، اچ کو سبارگا دیم کن، چترا شروع کن۔ گنگو بھائی، تو دل مراد تو حملہ نوری، اے شستری مرسی۔ ہم آتنے کہ ماہو پیدا تو تشک سری بات کا جوان ملکا۔ ہو۔ اگاں حمل عاقبت ای بی، بزاں تئی پشک سری گواپا مٹکا۔ تو نی ظلم دفعہ بچ کنے۔ اگاں حمل مرچی چھٹی آ، پرچہ سوارگی نیا، تو پرچہ آسکے؟ من بھی تو تا پریشان مکن، انگا کسانے شر بھی دیما۔ سک کسانے۔ ترا چی سالیا کسترے۔ کدی شر بی؟ آئیا بچار، ترا بچار۔ نزان کہ من پتی ہست۔ ما شر زاناں کہ بچ کجام مسیتا شتا و کجام سبقا یاد کن۔ گوں بچکاں جتو جنگے یا لنگی کن لیبائیں باس دیگہ ہیچ۔ و جنے ترا گوشگایاں۔ منی گپا یاد بکن، وتی اے چکا محلہ بگر گوں۔ اے دگہ مشکلی مئے سرا دا، رندا دستا سرا کنے و نندے۔ ہاں۔ من گپا یاد کن، یا چک دے ہمازت نام روژنا کن۔ او گنگسر، گچو تو چما وتی جان۔ چیا وت بچے استاد واسطہ تو بارے؟ استاد، استاد، من تچان، تچان شتاں شمبے پلا۔ ہاں۔ شمبے واب ات۔ من چٹگی دزت آرت۔ کجا؟ ایشی استاد، اے چٹگا پر نا، ہمے چٹگے وڑا سہر بے۔ شاباش، اے کہ کشا۔ تو چیا تو پشکا متی بارے استاد واسطہ۔ ہاں؟ استاد، مئے لوگ ءَ ہچی نیست۔ کدی بنا بیتا؟ ابا ءَ لہتے تاکیں پیماز آورتگا، ہاں۔ گوں نگن شیرا ورنے گوں۔ ہاں۔ ما ہمے دو ستا آورتا استاد، تئی واسطہ۔ تو شام ورے، تو من پٹوڑا مزدور بے استاد۔ نگن شیر چے نہ آورتا گوں؟ ہاں، پیسے تو آ؟ یہ کبھی مازاں۔ تو چی آورتا ربڑ پل نہ استاد واسطہ، ہاں؟ استاد، من ترا چے بگوشاں استاد؟ ہچ مگوش، چی آورتا ہمیں جلدی بگوش۔ پت و شو بازارا، مات و شو چاتا آپ آرگا، من چم و دو چم کو ککرے چیرا چی چار ہیک دزت آرت۔ من گو بلے استاد آرتے، استاد صحت شر بی۔ آدگہ یک لوگا یک کتگاں۔ تاکہ تی پتے بارتے ایسے چک بیاں۔